السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں تہاݙا اپݨا عاشق حسین رمضانی، تساں ݙیہدے پیو رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل۔ امید کرنا تساں سارے دوست خیریت نال ہوسو، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ پاکستان زندہ باد، پاکستان پائندہ باد۔ دوستو، ہک جیڑھا پہلے ساݙے سابقہ وزیر اعظم عمران خان دے اتے ایف I R کیتی ڳئی ہے۔ ایف I R کت واسطے کیتی ڳئی ہے؟ ناموس رسالت، توہین رسالت۔ اور دلچسپ ڳالھ اے ہے، اے پرچہ ایف I R اوں بندے کروائیے، اوں ڈھیٹ شخص کروائیے، جیڑھے بندے نے آکھیا ہا حج دا فریضہ مقدس کینی، نواز شریف دا، چور دا، ڈاکو دا، لٹیرے دا استقبال کرݨ زیادہ فضیلت رکھیندے۔ اینکر نے اونکوں سوال کیتے، تساں کیا پئے آہدو؟ ہوں بار بار آکھے، میں صحیح پیا آہداں، ایہی ٻہوں وݙا فریضہ ہے نواز شریف دا استقبال کرݨ۔ اتھاں کہیں مولوی دی، اتھاں کہیں دی جرات نہیں تھی، ہوندے کوئی توہین رسالت، مقدس فریضے دے گستاخی دے اتے ہوندے تے کوئی ڳالھ کرے ہا۔ صرف مزاحمتی بیان ہے۔ دوستو، اے دوہرا معیار، دوغلا پن آخر کب تک چلسی؟ کݙاں تک اساں ایویں برداشت کریندے رہسوں ہنیں لوگیں دے دوہرے معیار کوں، ہنیں لوگیں دے دوہرے پالیسیاں کوں؟ ہوں شخص دے اتے اے الزام لایا ڳئے، جیڑھا بندہ جتھاں ویندے، اللہ تعالیٰ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا پرچار کریندے، علم بلند کریندے، اے کوئی ہک شخص انہیں دی پارٹی دا، کوئی پارٹی دا، انہیں دا کوئی بندہ ایہو جیہا ڳالھیں کر ݙکھالے، جیویں ساݙا عمران خان کریندے، جیویں ساݙے دلیں دا شہزادہ عمران خان کریندے۔ دوستو، میں بڑے ݙکھ نال، بڑی تکلیف نال اے ویڈیو بݨیندا پیاں۔ ہوں بندے دے اتے ناموس رسالت دا پرچہ کیتا ڳئے۔ اے مذہب کارڈ کھیݙدے پئن۔ اے سازش ہے، اے سازش ہے، اے سازش ہے۔ ٻہوں بڑی سازش ہے عمران خان دے خلاف۔ او اللہ تعالیٰ دے رسول دا سچا مجاہد ہے۔ ہیں وقت جتنی ایں بندے نے ناموس رسالت اتے دنیا دے اتے مقدمہ لڑے، او کوئی ساݙا رہنما نہ لڑیا ہوسی، چاہے ساݙے مولوی حضرات وی کیوں نہیں۔ دوستو، سعودی عرب اساں کوں اپݨا کیا سمجھدے ہیں؟ قبلہ اول سمجھتے ہیں، سمجھتے ہیں۔ سب توں پہلے حق ہوں سعودی حکومت دا، انہاں دے حکمرانیں دا ہا۔ لیکن نہیں، اللہ اے مقام، اے مرتبہ ہر کہیں کوں نصیب نہیں فرمیندا، جیڑھا ساݙے پیارے عمران خان کوں اللہ نے عطا فرمائے۔ کجھ لوگ، ہواری لوگ، عمران خان دے بغض وچ، عمران خان دی نفرت وچ کالم لکھیندے پئن، خبراں شائع کرویندے پئن، اے بندہ گستاخ رسول ہے۔ دوستو، تساں خود مناسب، تساں خود فیصلہ کرو، کیا اے بندہ گستاخ رسول تھی سڳدے؟ اڄ تک پاکستان کوں 74، 75 سال تھیوݨ آلن بݨے ہوئے، کوئی you N او دے وچ کھڑ کریں اے کلمہ حق بلند کیتے؟ کوئی ایہو جیہا رہنما پاکستان دا ݙکھا ݙیو، جئیں کلمہ حق بلند کیتا ہووے، جئیں اے آکھیا ہووے، تساں ساݙے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی توہین کرنو، جتنی ساݙے دل کوں تکلیف پہنچدی ہے، تساں سوچ نہیں سڳدے۔ ایہو جئی ڳالھ اے چیری بلاسم، امپورٹڈ وزیر اعظم، شوباز شریف، بھگوڑا نواز شریف، زرداری 10%، رانا ثناء اللہ باندری، خواجہ آصف، ایہو جئی ڳالھ کر سڳدن؟ نہیں کر سڳدے دوستو، انہیں دی جرات کینی۔ اے کیا ہن؟ غلام ہن۔ غلام قوم دے کیا ہن؟ سربراہ ہن۔ اے قوم غلام کینی، اے ساکوں غلام بݨاوݨ چاہندن۔ اساں غلام نسے، اساں آزاد ہیں۔ اللہ نے ساکوں آزاد پیدا کیتے۔ اساں کہیں دی غلامی برداشت نہیں کر سڳدے۔ دوستو، ایں بندے دا جرم کیا ہے؟ عمران خان صاحب دا جرم کیا ہے؟ عمران خان صاحب دا جرم اے ہے، او آہدے میں آزاد ہاں، میں اپݨی قوم کوں آزاد چلاوݨ چاہنداں، میں کہیں دی ڈکٹیشن نہیں گھنݨ چاہندا۔ دوستو، جیڑھی جاہ تے ویندے، او آہدے لا الہ الا اللہ دے علاوہ کچھ نہیں، لا الہ الا اللہ، ہر چیز دی نفی۔ او آہدے اللہ دے سوا کوئی معبود نہیں، او وحدہ لا شریک ہے۔ ہنیں دے اے ثناء اللہ باندری دا جیکوں اپݨا سربراہ منیندے، نواز شریف کوں، شہباز شریف کوں، ہنیں دے جیڑھا نا اے آکھ ݙیویں لا الہ الا اللہ، اللہ سے ہوتا ہے، اللہ کے غیر سے کچھ نہیں ہوتا۔ ہنیں دے حکمران اے آکھ ݙیون، ہنیں دے سربراہ آکھ ݙیون، شہباز شریف، نواز شریف اے آکھ ݙیون۔ دوستو، میکوں بے حد افسوس تھئے۔ ہوں بندے دے اتے پرچہ کیتا ڳئے، شیخ رشید۔ ایہا نون لیگ ہئی، ایہا نون لیگ ہئی، نون لیگ دے دور حکومت دے وچ ختم نبوت اتے ڈاکہ ڈلیندے پئے ہن۔ سب توں پہلے شیخ رشید نے آ کے میڈیا دے اتے آواز بلند کیتی ہے۔ ہوں کابینہ دا حصہ ساݙا مولوی مولانا فضل الرحمان صاحب وی ہا پیا۔ ہوں کوں پتہ کائنا ختم نبوت اتے ڈاکہ مریندے پئے نے؟ کیوں خاموش رہ ڳئے بندہ؟ کیوں خاموش رہ ڳئے؟ میڈیا سارے کوں چپ ہئی۔ دوستو، میڈیا وک چکے، ہر بندہ وک چکے۔ عمران خان کیا ہے؟ عمران خان دی کوئی قیمت کائنی، کوئی مائی دا لال کوئی نہیں، کوئی ایہو جی کرنسی نہیں بݨی جیڑھے ساݙے لیڈر ساݙے عمران خان کوں خرید سڳے۔ اے سازشی لوک ہن، منافق لوک ہن، اے لومڑے ہن، اے شیر کوں منافقت دے نال گراوݨ چاہندن، مرواوݨ چاہندن۔ اگر قوم، اگر اپݨے لیڈر نال، عمران خان نال محبت کرنی ہے، اوندے حق وچ کھڑے تھی ونڄو۔ دوستو، اگر اڄ اساں کھڑے نہ تھیسوں، یاد رکھائے، اگر عمران خان لڳا ڳیا، ولا ایہو جیہا رہنما ساکوں نہ ملسی۔ قائد اعظم لیاقت علی خان، اوندے بعد اگر اللہ نے ݙتا ہا ذوالفقار علی بھٹو، اوندے بعد اگر اللہ نے 45 سال انتظار کروائے، اللہ نے ساکوں ہک بہترین، سچا، ایماندار۔ دوستو، اساں نہیں سے آہدے، جیڑھے ملک وچ لڳے ونڄو تساں، ساݙے وزیر اعظم، ساݙے عمران خان دی کریڈیبلٹی ہے۔ ہوں سچا صادق آہدن۔ نواز شریف دا کوئی ملک آکھ ݙیوے، اے ایماندار بندہ ہے۔ شہباز شریف دا کوئی آکھ ݙیوے، اے ایماندار بندہ ہے۔ زرداری دا کوئی آکھ ݙیوے، ایماندار بندہ ہے۔ کوئی نہ آکھسی دوستو، کوئی نہ آکھسی۔ میں تہاکوں گارنٹی آہدا ٻیٹھاں، 100 فیصد نہیں، 150 فیصد آہدا ٻیٹھاں، 150 فیصد۔ کوئی نہ آکھسی ایماندار ہن، اے سچ ہن۔ لوگ اتنی ٹرسٹ کریندن، ہک کال ݙیندے، میݙی شوکت خانم واسطے کیا کرو، پیسہ جمع کرو۔ لوگیں کوں کیا ہوندے، اتنی رش پئے ویندے، اتنی رش پئے ویندے، لوگیں کوں انتظار کرݨا پئے ویندے۔ اے آ کے ݙکھالن، کوئی فلاحی کم کرݨ واسطے پیسے جمع کر کے ݙکھالن، ہنیں کوں پتہ لڳ ویسی۔ دوستو، ہک سچا انسان ہے، محب وطن ہے، عاشق رسول ہے۔ دوستو، ایندی قدر کرو۔ دوستو، ایندی قدر کرو۔ اے حواری لوگ، اے حواری لوگ، اے منافق لوگ، ملک دے غدار لوگ، ملک کوں ویچݨ والے لوگ، اے عمران خان کوں اپݨے رستے توں ہٹا کریں، اے کہے ولا ساݙے تے مسلط تھیوݨ چاہندن۔ اے اونویں عیش و عشرت چاہندن، جیویں پہلے ملک کوں لٹیا ہانے، ولا اونویں لٹݨ چاہندن۔ دوستو، اے ملک ساݙے کوں لٹݨ چاہندن، دوستو، اے ساݙے ملک کوں برباد کرݨ چاہندن۔ دوستو، تساں اگر ݙٹھا ونڄے، ہیں بندے نے سب کجھ اپݨا قربان کر تے۔ دوستو، اولاد کوں کوئی چھڑیندے؟ ہیں ملک دی خاطر اوں بندے نے اپݨی اولاد کوں چھوڑ ݙتے۔ دوستو، میں دکھ نال، درد نال تہاکوں آہدا پیاں، ہیں بندے نے اپݨے ملک دی خاطر اولاد، سوہݨے سوہݨے پتر چھوڑ ݙتن سی۔ جݙݨ دا وزیر اعظم بݨے، اپݨے بیٹے کوں کائنی ملیا۔ او غنجے، اولاد تاں چھوڑݨ دی دور ڳالھ ہے، اپݨی ہک جاگیر کوں چھوڑݨ گوارا نہیں کریندے۔ اے ساݙے ملک دے سربراہ ہن، اے ساݙے ملک دے خیر خواہ ہن۔ دوستو، اے ہرگز ملک دے خیر خواہ نہیں تھی سڳدے۔ کجھ حواری لوگ، کجھ خوشامدی لوگ ہی عمران خان کوں ملک دے کنے، سیاست کنے آؤٹ کرݨ چاہندن۔ امریکہ دی پوری کوشش ہے، او آہدے جو کجھ چاہندو اساں تہاکوں ݙیندوں، لیکن ہک عمران خان کوں راستے توں ہٹا ݙیو۔ انشاءاللہ تعالیٰ اے کݙاہیں نہ تھیسی۔ ہیں غیور قوم دے وچ ایہو جہے نوجوان ہن، 60 ٹو 65 پرسنٹ ساݙی نوجوان یوتھ ہے، او ساری عمران خان دے نال ہے۔ عمران خان دا دفاع سب توں پہلے میݙا رب کریم کریسی۔ پیارے حبیب دے صدقے، او سچا عاشق رسول ہے۔ انشاءاللہ او گستاخ رسول نہیں، او گستاخ رسول نہیں۔ جیڑھے اونکوں گستاخ رسول ثابت کرݨ چاہندے پئن، انشاءاللہ تعالیٰ او نیست و نابود تھی ویسن۔ اللہ انہیں کوں برباد کر ݙیسی، صفحہ ہستی توں مٹا ݙیسی۔ دوستو، واقعہ تھیندا پئے سعودی عرب دے وچ، انہیں دے اپݨے اعمال ہن، انہیں دے اپݨے اعمال ہن۔ ٹھیک ہے نا؟ ہنائیں دی وجہ کن لوک ری ایکشن ݙتے، ذمہ دار عمران خان۔ دنیا دے کہیں کونے دے اتے کجھ تھیوے، ذمہ دار عمران خان۔ تہاݙے اپݨے اعمال اچھے ہن؟ جنہیں کوں صحیح طرح تے نماز نہیں پڑھݨ آندی، جیں کوں سورۃ کوثر نہیں پڑھݨ آندی، او ساݙا پی ایم صاحب ہے۔ چیری بلوسم انگل ایں کریسی، ٹیڑھی انگلی ایں کریسی، ٹیڑھی انگلی ایں کریسی۔ میݙے رب دی شان ہے۔ اے سارے اعمال ہن دوستو، ایہو جے لوک ساݙے تے مسلط تھی کریں، ساکوں اذیت اچ مبتلا پئے کرن۔ اڄ اگر قوم عمران خان دے حق وچ نہ نکھتی، نہ اٹھی، یاد رکھے میݙے دوستو، اساں ولا اونویں غلامی دے دور اچ چلے ویسوں۔ دوستو، بندے دا قصور کیا ہے؟ ہوں بندے دا اتنی قصور ہے، او خودداری دی ڳالھ کریندے، خودداری دے علاوہ کوئی ڳالھ نہیں کریندا۔ میݙا 22 کروڑ عوام کنے اے میݙی التجا ہے، اے ریکویسٹ ہے۔ دوستو، اڄ اگر ایندے حق وچ نہ کھڑے تھیوے، او تہاݙے واسطے لڑدا ودے۔ اگر او چاہے تاں ملک کوں چھوڑ کے ونڄ کر اپݨے پتر نال زندگی گزار سڳدا ہا، عیش و عشرت دی زندگی گزار سڳدا ہا۔ او شہزادہ ہا، صرف سب کجھ قربان کیتے سی اپݨے ملک دے واسطے۔ ایں قوم دی غربت کوں ݙیکھ کریں، او آہدے میکوں تکلیف تھیندی ہے جݙاں میں اپݨی عوام کوں مشکلات اچ ݙیہداں، میں اپݨی عوام دی غربت کوں ݙیہداں، میݙا دل کڑھدے۔ او جیڑھے ویلے الیندے، یقین منیسو، ہوندے دل کنے آواز نکلدی پئی ہوندی، ہوندے آواز وچ درد ہوندے، الفاظ دے اندر درد ہوندے۔ او سچا بندہ ہے، کھرا بندہ ہے۔ دوستو، ایں بندے دی قدر کرو۔ میں سپورٹ کرنا بحیثیت پاکستانی، میݙا کوئی پی ٹی I نال تعلق نہیں، میݙا کوئی نون لیگ نال تعلق نہیں۔ دوستو، میں صرف اوندی عظمت کوں ایں واسطے سلام کرنا، او بندہ کھرا ہے، او سچا بندہ ہے۔ او کیا ہے؟ عاشق رسول ہے، او عاشق رسول ہے، او عاشق رسول ہے، او عاشق رسول ہے۔ دوستو، تساں سارے اوندے کیا بݨنے؟ عمران خان بݨ ونڄو، سارے عمران خان بݨ ونڄو۔ اگر تہاݙے اندر غیرت ہے، اگر تہاݙے اندر ایمان ہے، تساں ایں بندے دا کیا کریسو؟ دفاع کریسو، ایندے واسطے نکلسو۔ ایں سازش کوں ناکام کرݨ ایں قوم دا کم ہے۔ ہوں بندے نے ݙسا ݙتے میݙے واسطے سازش تیار تھی چکی ہے، کردار کشی تھیسی، ہݨ او تھیندی پئی ہے۔ تساں ݙیکھ گھدو نے پہلا کارڈ جیڑھا نا خطرناک کارڈ، مذہب کارڈ کھیݙ ݙتے۔ ساری دنیا منیندی ہے، ساری دنیا متعارف ہے عمران خان دی خدمات اتے کہ اوں دین دے واسطے، ناموس رسالت تے کتنی خدمات سر انجام ݙتن۔ ہک ہواری ودن، اے چور لٹیرے، اگر عمران خان ولا اقتدار اچ آ ڳیا، ساری سیاست ختم، اساں کیا تھیسوں؟ ملیا میٹ تھیسوں۔ انشاءاللہ اللہ تہاکوں ملیا میٹ کریسی، انشاءاللہ اللہ تہاکوں ملیا میٹ کریسی۔ اے سݨسی مبارک مہینہ، ہیں مبارک مہینے دے صدقے اللہ سݨسی، انشاءاللہ اللہ سݨسی۔ دوستو، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ میں تمام احباب دا شکر گزار ہاں جیڑھے کیا کرن، سب سپورٹ کریندن۔ انشاءاللہ تعالیٰ اڳتے وی سپورٹ کریندے رہسو۔ پاکستان پائندہ باد، عمران خان زندہ باد۔